ناظرین، تساں کی بڑی کی دلچسپ جی گپ سنانے آں۔ گپ اے کہ کوئی آجڑی سن، او بکریاں چرائے پیا تے تکیا اس تے اس کی کرے دریا نے کنارے پر بکریاں کی پانی شانی لان گیا نا، تے اتھوں کرے لعل لبھی گیا سی۔ جیڑا لعل لبھا اس نا تکیا سی، اس آکھیا، یار، گل اس طرح ہی ہے، اے تے بڑی قیمتی چیز دسنے ہونے، بڑے دسنے ہونے سے کہ لعل نی بڑی قیمت ہونی۔ تے چمک ماریا نا جس لے لعل، تے اس آکھیا، چلو اس طرح کرنے آں، اس کی پانیاں چ ہور تھوڑا صاف کری کنے آں، باہر مٹی شٹی جی ریتو چ پیا وا، چنگا اس کی صاف کرنے آں۔ جس لے او صاف کرنا گا نا تے اس ہتھا چ سلپ ہویا تے او دریا وچ جائی ڈٹھا۔ او مڑی لبھا کتھوں؟ لوڑی لاڑی، اگے پچھے، یہ وہ، تے کوئی نہ لبھا۔ تے ٹریا نا تے آنا، کدے نہ ہی تونا تے چنگا سا، نہ ہی تونا تے چنگا سا۔ او اسے وچ کرنے کرنے ہی نہ ہن بس او پاگل جا ہوئی گیا۔ تے گھر بکریاں شکریاں آندیاں سن تے بس ایہی بایا کہ نہ تونا تے چنگا سا، نہ تونا تے چنگا سا۔ تے او اتنی دیر وچ مئو سنیا، تے اس آکھیا جی کہ اے ٹھیک ٹھاک میں بھیجیا سا، اس کی کیا ہویا؟ او ذرا تکیا تے اس آکھیا، پترا خیر تے کیا ہویا ای؟ او کوئی نہ جناب، ایہی مڑی مڑی لفظ آکھی جائے، نہ تونا تے چنگا سا، نہ تونا تے چنگا سا۔ تے ماں اس کی گھنی گئی ڈاکٹر کول۔ اس آکھیا، اس طرح پتر ماڑا سویرا ٹھیک ٹھاک بکریاں کھولی تے کھڑیاں سو، تے اے ہن مڑی جایا تے اے کچھ بانا۔ ڈاکٹر سمجھی گیا کہ اس نے کوئی پرزا ڈھلا ہوئی گیا۔ اس کوئی دوائی شوائی دتی کیتی تے ٹھیک ہوئی گیا۔ مگر اسے نال شرط کیتی کہ بھائی ہاں جی ٹھیک ہوئی گیا، تو ہے جی 100 روپیہ گھنساں۔ مائی آخنی کہ 100 روپیہ تے کوئی نہیں پتر ڈاکٹر، ماڑے کول تے 50 روپیے۔ اس آخنی کہ گھنساں وی اکے واری تے گھنساں وی 100 روپیہ۔ اس آخیا، پتر کل ساڑے گھر آ رہے ہیں۔ اک دوئے جاننے سے، گھر آ رہے ہیں تے اتھے تو 100 روپیہ چاہیے، ساڑی کول کوئی نہیں۔ او ڈاکٹر آنا ٹھیک ہے، اے گھر چلے گئے۔ جسلے گھر گئے نا، جاکت ٹھیک ہوئی گیا۔ تے او ماں پھر پچھنے لگی، پترا، کیا ہویا اس کی؟ اس نے ذہن پھر او چیز آ گئی۔ اس آکھیا، نہ ہی تونا تے چنگا سا، نہ ہی تونا تے چنگا سا۔ پھر او کم شروع ہوئی گیا۔ جسلے او کم شروع ہویا تے ماں آخنی، کدے نہ ہی پچھنی سی تے چنگا سا، کدے نہ ہی پچھنی سی تے چنگا سا۔ کیونکہ اتھے تے پھر اس حالت وچ ہوئی گیا۔ اتنا تکاں تے دوئے دے ڈاکٹر پہنچی گیا۔ اس آکھیا، جی کڈو 100 روپیہ۔ اس آکھیا، اے سنی کی پترا نی پھر نہ ہی تونا تے چنگا سا۔ ماں آخنی، کدے نہ ہی پچھنی تے چنگا سا۔ اس آکھیا، اے تے بیمار سا، اے تے دوئے پاگل ہوئی گئے۔ ڈاکٹر آخنا، کدے 50 ہی چائی کنا تے چنگا سا، کدے 50 ہی چائی کنا تے چنگا سا، کیونکہ بڈھی پہلے جیڑا 50 دینی سی، او 50 تو بھی گیا، اسے 50 ہی چائی کنا تے چنگا سا۔ ایہہ جے بڑے زندگی وچ واقعہ شاقعہ اچھنے رہنے نے۔ تے نال ہی اک ہور سوہنی جی گپ شپ سنانے آں پے۔ او ہویا اس طرح کہ اک سا نا اونٹ، اونٹ پھرا پیا جنگلے وچ، تے اس کی پانی کوئی نہ نظر اچھا پورا اس ایریے سارا تکیا، پانی کوئی نہ نظر آیا س۔ تے اس گدڑ تکاں پھرا پیا تے گدڑا کی آنا، پانی کولا دس میکی۔ او آنا، ماما پانی دساں پر اک شرط ہے پر میں گوشت کھاساں۔ تے اونٹھے آکھیا جی کہ کوئی گل نہیں، تکی گوشت کھلاساں، گوشت دیساں تکی، تو میکی پانی دس اک واری۔ او گیا کہ نہیں گیا، اس کی پانی دسیا، اے پانی ہے، اساں اتھوں پینے ہونے آں۔ اس اونٹھے پانی شانی چنگا پیٹ بھری پیتا نا، تے مڑی تے واپس ہویا تے اس آکھیا گل اس طرح ہی ہے۔ ہن گوشت نا تو جیڑا وعدہ کیتا سا، او اونٹ بیٹھا، اس آکھیا، اے ماڑے پٹے وچوں گوشت کڈی کھائی گئی تو۔ اس آکھیا، نہ، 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 پٹے نی گل نہیں سی، گل اصل اے سی کہ زبان نا گوشت۔ اس آکھیا، اے تے میں تکی آکھیا نہیں، میں تکی گوشت نی گل کیتی سی، گوشت تکی دیساں۔ تے اس آکھیا، ہالا۔ اتنی دیر پرا گیا تے شیرا کی سدی لس، ماما اورے آ۔ اس آکھیا، شکار بڑا زبردست آیا، او بیٹھا ہوا۔ تے اس آکھیا، اے ہے کہ تو شہادت دیاں کہ ماڑے سامنے اس آکھیا سا کہ زباناں نا گوشت۔ تے جلے نہ منسی تے پھر پرتی گیساں دوئے اس کی۔ تے اس نے ذہن وچ اے کہ شیر مارسی اس کی، تے پھر جلے ساڑے اپنے وی ہور سنگی دوست دوئے گدڑ تھے، او سارے پہنچی گئے سن، تے رجی رجی کھاساں پھر دو چار دن اتھے ہی۔ اونٹ چنگا تگڑا سا۔ تے شیرا آکھیا، جی بالکل، ماڑے سامنے تو آکھیا سا کہ زباناں نا گوشت۔ اس آکھیا، ہالا جے تہاڑے سامنے آکھیا سا تے پھر ٹھیک ہے، زباناں نا گوشت چاہیے۔ ہن گدڑ دے وچ جائے کھڑا، تساں آکھیا، ماما تو ول ذرا تگڑا ہے نا، تے اس نے زبان وچوں چھکی ساری باہر آنا۔ تے شیرا وی تکیا کہ اس آخیا، چلو میں اس نی زبان کڈنا آں۔ اونٹھا کھولیا نا منہ، تے شیرا دتی نے وچ منڈی، اونٹھا دبائی گھدا۔ توڑی اور لٹکنا شروع ہوئی گیا اتھے ہی۔ تے گدڑ آخیا جی کہ اے جھوٹیاں گواہاں نا ایہہ صلہ ملنا ہونا، ایسا لٹکنے ہونے۔ اے جھوٹیاں گواہیاں دیو نا، تے ایسا لٹکنا پینا۔ اے اج کل جھوٹیاں گواہاں نال ایہی حشر ہونا۔ بہرکیف، اے پرانے وقتاں نیاں سوہنیاں جیاں گلاں سیاں۔ ہیں جی، تے فیر انہاں کیا کیتا کہ جس ویلے او شیر تے گیا اتھے، کہ انہاں آخیا شیر تے سارا ہی رگڑی جاسی سارا ہی، شیر تے مری گیا۔ انہاں نہ شیرا کی چھوڑیا تے نہ اونٹھا کی چھوڑیا، جتنے علاقے نے گدڑ تھے سارے جناب کوٹھی کی حملہ کری چھوڑیا۔ شیر اویں انہاں کول مرنا نہیں سا، انہاں تکو کیسے طریقے نال اس کی مروایا۔ اج کل دنیا وچ اے سازشاں، اک دوئے نال سلام دعا، اے سنگتاں، اے چیزاں ساریاں آخر اس نا جیڑا نچوڑ آ، او اے ہی نکلنا۔ جھوٹیاں گواہاں نا وی حشر ہونا۔ آخر اسی اج نہ ہویا، کل نہ ہویا، سالا کی اسی زندگی نے کسے موڑ چ ہونا۔ اے چیز ہونا، جھوٹیاں گواہاں نی آخر سزا انہاں کی ملنی۔ تے اگر ادھروں نہ ملا تے اللہ نی طرفوں ملی جانی۔ تے باقی جیڑا رہیا مسئلہ کہ ہر بندہ اک دوئے کی پھسانے نے چکر وچ ہونا، جس ویلے گدڑا اونٹھا کی مطلب ہے کہ چکر دتا تے فیر مڑی شیرا کی دتا تے شیرا کی مروایا تے فیر مڑی آپ شکار کھادا پیتا نے۔ تے انشاءاللہ جی راجے اشتیاق کی دیو اجازت۔ تے اب تک تساں نال اتنا ہی، تے انشاءاللہ دوسری ویڈیو نال فیر تساں نال ملاقات ہوسی۔